ويا، هٿ ڪڍي ويا، پر منهنجي سهڻي حسين همت نه هاري. حر نالو هوس، يزيدي فوج جي جٿي جو اڳواڻ هو. رستي ۾ مليو، سائين توهان ڇو آيؤ؟ سائين خط ڪڍيا ته هي خط هن. مان جنگ لاء آئي ڪونه آهيان، جنگ لاء اچان ته ننڍڙا ٻار آهيان ڇا؟ ٻچڙا آهيان ڇا؟ نگ نياڻيون آهيان ڇا؟ مان ته هنن جي سڏ تي آيو آهيان، دعوت تي آيو آهيان. چئي نه سائين ڳالهه ابتي هلي وئي آهي. توهان رات جو موٽي وڃو، مان اوهان کي جهليندس نه. صبح جو پير کڻي چيس مان حسين ويو هليو مان ڇا ڪيان؟ سڄي رات گهوڙا هليا پر گهوڙا اتي ئي بيٺا. ڇو؟ ڀٽائي فرمائي ٿو، جني جيتريون لکيون لوح قلم، انهن اوتريون گهڙيون گهارڻ آء. لکا جو هي مقدر ۾، وهي ڪڀي ٽل نهين سڪتا، خدا پر زور ڪس ڪا ڀي، تو هرگز چل نهين سڪتا. صبح جو وري ساڳي ڪيفيت، ٻيا لشڪر آيا، امام سهڻي تي پاڻي بند. ڇا بند ٿيو؟ ڏاڍيان، ڏاڍيان، ڏاڍيان. ڪوفي ڪربلا ۾ پاڻي نه پيارين، اتي علي شاهه کي شهزادا سارين. نڪريو نهارين ته موٽ محمد ڪارڻي. او سني! ڪربلا وارن جو عقيدو تو وارو آ، خوش نصيب آهين، ڀاڳ ڀلي وارو آهين، ڪٽليء تي ايمان نه مٽجا، ڇوڪريء نوڪريء تي عقيدو نه وڃائجا، ڀورل جي ڀاڪر ۾ ايمان نه وڃائجا، اهو عقيدو تنهنجو آ جو مقيم ڳوٺ کان ڇا پوري دنيا جي ڪنڊ کان حسين وانگر مديني واري کي سڏ ڪندو هئين، اهو ساڳيا سڏڙا ڪربلا وارن مصطفيٰ کي ڪربلا مان ڪيا. اتي علي شاهه کي شهزادا ساري نڪريو نهاري ته موٽ محمد ڪارڻي. ڪنهن کي پيا سڏين؟ ڳالهاء، خدا مديني مارئي. ڪنهن کي پيا سڏين؟ جواب ڏي. ائين پيا سڏين جيئن مان سڏڙا ڪيا. ائين پيا سڏين جيئن ڀٽائي سڏ ڪيا. ائين پيا سڏين جيئن علامه جامي سڏ ڪيا. ڇا چوان؟ ڇا ڪيان توهان کي؟ ڪڏهن به عقيدو نه مٽيو. عبدالرحمان جامي وڏو عالم آ. ان جو عربي ۾ ڪتاب آ. جهڙو تهڙو مولوي پڙهائي به ڪونه سگهندو آ. پڙهي ٻڌاء چٺي، پڙهي ٻڌاء، مان نه پڙهندس. پڙهه، لکي به تو آ نه؟ نه پوء پرائي چٺي ڇو کڻي آيو آهين؟ واپس ڪري ڦاڙيس، جنهن لکي آ اهو کڻي اچي. مون ٿورئي ٿي لکي، قرآن مون نه. چيائين مون نه، جوان ٿي ته سامهون اچ. هو هن کي ڏيندو، هن کي ڏيندو، هن کي ڏيندو، مان توهان کي سڃاڻان ڪونه ٿو. مان 55 سال واعظ ڪيا آهن، ڏاڙهي اڃا آئي ڪانه هئي، تقرير شروع ڪيم. ٽنگون، ٻانهون، چيلهه جڏي آ، پر جڏهن ته محبت وڏي آ ته آواز کي به اتان ئي پاور ملي پيو، مديني واري پاور هائوس کان. سهڻي نبي جي نگاهه ڪرم، محبوب جي نگاهه ڪرم. عقيدو رکو ته مصطفيٰ کي سڏبو آ، سڏڻ جائز آ، سڏڻ ڀلو ڪم آ، عاشقن جو مذهب آ، صحابن جو مذهب آ، امامن جو مذهب آ، ولين جو مذهب آ، اڙي ڇا خود اڳين نبين جو به اهو مذهب آ. سڏيو مصطفيٰ کي، سڏڙا ڪيو، عرض ڪيو. علامه جامي رحمة الله عليه حج تي ويو. رات جو مڪي جي امير کي خواب ۾ نبي سائين فرمايو ته عبدالرحمان جامي حرم ۾ اٿئي، مديني نه ڇڏجانس. نبي سائين چيس، سائين مون کي ڪهڙي خبر جامي ڪهڙو آ؟ سائين چيو مشهور عالم آ. اچي مليس، سائين توهان کي مديني وڃڻ تي پابندي آ. سائين دل ۾ چيو ڇو پابندي آ؟ مان ويندس. مدينه نه ديکا تو ڪڇ ڀي نه ديکا. وري ٻي رات گورنر امير جامي زوريء ٿو وڃئي. ڪير پيو چيس نبي سائين. ڳالهاء بدلا. ڪير پيو چئي؟ وري ٽي رات ٿي. گورنر پڇي ٿو سائين سڄي دنيا اچي پئي هي ڇو نه اچي؟ سائين چيو هن جي عشق جي باهه اهڙي آ جو ايندو ته روضي مان نڪري ڀاڪر پائي ملندوسانس. ان جي ڪري چوان ٿو ته نه اچي. پوء اچي. پوء ڇا ٿو چئي؟ ز مهجوري برآمد جان عالم ترحم يا نبي الله ترحم. نبيء کي نه سڏيو ٻيو پڻهين کي سڏيون؟ جامي ٿو چئي، سهڻا جدائيء ۾ ساهه ٿو وڃي، مون تي رحم ڪر، رحم ڪر، زي مهجوري برآمد جان عالم ترحم يا نبي الله ترحم. سائين ڀلا مون کي ٿو چئي ته نه اچ ته پوء تون اچ. پوء اديم طائفي نعلين پاڪن شراڪ ز رشته جهان ما ڪن. سونا طائف جي چمڙي مان ٺهيل جتي پاء، ان ۾ وڍي ٻي نه وجهجا، منهنجي ساهه کي وڍي بنائجا. اچڻ نٿو ڏي ته ڀلا تون هلي آ ته گهر ويٺي مون کي ديدار ٿي وڃي. عشق هو نه. امامن سڏيو. ڪوفي ڪربلا ۾ پاڻي نه پيارين، اتي علي شاهه کي شهزادا سارين، نڪريو نهارين ته موٽ محمد ڪارڻي. ڇا عقيدو بيان ڪيان. امام زين العابدين جڏهن ڪربلا کان موٽيو آ، رستي ۾ سرلا ٿو ڪري، يا رحمت للعالمين ادرڪ لزين العابدين. مرائي وجهي ڪونه چئي سبحان الله ڪونه چئي يا رحمت للعالمين ادرڪ لزين العابدين محبوس ايد الظالمين في الموڪبي والمزدحم. زين العابدين سڏيو آ، ڪربلا وارن سڏيو آ، حسين جي دلبر ڀيڻ حضرت بي بي زينب سائڻ ڪربلا کان سڏي ٿي، يا محمدا يا جدتا، او منهنجا دلبر نانا، او منهنجا سهڻا نانا، جنهن حسين کي ڪلهن تي کڻندو هئين، ان جو جسم ڪربلا جي مٽيء ۾ تيرن سان ٽڪرا ٿيو پيو آ، ڪٿي قاسم پيو آ، ڪٿي عباس پيو آ، ساٿن جا ساٿ ڪٺا پيا آهن. امان زينب سڏيو آ، زين العابدين سڏيو آ، ٻين امامن سڏيو آ، صحابن سڏيو آ، پوء سني تو به سڏيو آ، تڏهن مديني واري توکي پنهنجي عشق سان اڏيو ۽ گڏيو آ. مادي ڪڪڙ ٿي واعظ ڪو نه ڪبو. کلي ڳالهائبو. منهنجي رب جا احسان هن، منهنجي الله جون مهربانيون هن. هن اسان جي ڳوٺ ۾ پراڻي دور ۾ ٻه وڏا عالم گذريا، مولانا محمد افضل ۽ مولانا محمد ايوب. مولانا محمد ايوب کي سائين امام شاهه ورندي ڏني ته فلاڻي ڏينهن، فلاڻي تاريخ، فلاڻي ٽيم تي دنيا تان گذاريندي. جاڳو پيا. جڏهن وليء جو هي مقام آ ته نبيء جو ڇا هوندو؟ وہ دريا ڪيسا هوگا جس ڪي قطري يي سمندر هين. حبيبن ڪريمن جو ٻچڙو پنهنجي ساٿ سميت ڪربلا ۾ شهيد ٿيو آ. آخري ٽائيم ۾ يزيدي شمر ڪتي کان پڇي ٿو ڏينهن ڪهڙو آ جمعي جو، ٽائيم ڪهڙو آ نماز جو؟ چئي ٿو شمر ذرا هٽ جا سجدا تو ڪرني the. منهنجي مسجد ۾ بانگ اچي پوء ڏسو ته گهڻا ڳوٺ وارا ٿا نماز تي اچو. پهر ئي ڪانهي. ٺپ نه. الله توهان کي اکيون ڏنيون هن. مسجد آ، جامع مسجد آ. نماز تي نه، باقي براين تي زور. حسين! جمعي جو ٽائيم آ. چئه ته شمر ذرا هٽ جا سجدا تو ڪرني the. ڇالا ٿو سجدو ڪرين سائين؟ شمر ذرا هٽ جا سجدا تو ڪرني the. رب ڪا ڪرون شڪر ادا سجدا تو ڪرني the. الله جو شڪر ڪيان جو منهنجي حاضري قبول ڪيائين. مون کي يزيد جي اڳيان جهڪڻ جي بجاء پنهنجي راهه ۾ ڪسڻ نصيب فرمايائين. چئي پاڻي به ڪونه ٿئي. نماز پڙهبي يا مسجد ۾، هتي ته رت سان ڀريل زمين آ. سائين فرمائي ٿو نه مسجد ۾ نه بيت الله ڪي ديوارون ڪي سايي ۾ نماز عشق ادا هوتي هي تلوارون ڪي سايي ۾. الله جي هڪ ٻانهي ڇا فرمايو ته جڏهن حسين پاڪ سجدي ۾ شهيد پيو ٿئي ته الله فرمايو ملائڪو توهان چئو ته انسان پيدا نه ڪر، هيٺ نهاريو، هيٺ نهاريو، شمر پليد مست ٿا خنجر ڪي وار ۾ اور دلبر حسين مست ٿا ديدار يار ۾. حسين مٿي نهاري ته مالڪ جي قدرت جا نور پيو ڏسي. اس نواسي پر محمد مصطفيٰ ڪو ناز هي، ان ڪي همت پر علي شير خدا ڪو ناز هي. سجده تو سب ني ڪيي اس ڪا عجب انداز هي، اس ني وو سجده ڪيا جس پر خود خدا ڪو ناز هي. تڏهن مون چيو، يا حسين بن علي تو تي سلام. پڙهايو، يا حسين بن علي تو تي سلام، شير حق شير جلي تو تي، شير حق شير. تو مثل قرباني ڪنهن ڪانهي ڏني. هڪڙو ڪسي ته ٻئي کي سينگاري موڪلي، ٻيو وڃي ته ٽي کي موڪلي. تو مثل قرباني ڪنهن ڪانهي ڏني، ذات آ تنهنجي ڀلي تو تي سلام. پراڻو شعر مان پڙهندو هوس واعظن ۾، اوچتو دل ۾ اچي ويو آ. اکيون ٻڌي ڪٺو هو پسر کي خليل پر. اکيون ٻڌي ڪٺو هو پسر کي خليل پر پنهنجي ٻچن جا خون اکين سان ڏٺا حسين. زر مال کي لٽائيندا آتم هزارها راهه خدا ۾ ڪئي ٻچن سر جي سخا حسين. يا حسين بن علي تو تي سلام شير حق شير جلي تو. بس ٿو ڪيان بس ٿو ڪيان مايوس نه ٿيو. شير حق شير جلي تو تي. ڏاهريء ادريس تو در دلربا. مان ته ڪربلا ويو هان، مان شاهد ڏيندوسانء. پڇون ته ايران جي مولوين مون سان عربي ڳالهائي، اهي گهمرا ڏنامان، جو چيوسين توکي بادشاهه سان ٿا ملايون. پوء چوندا مون کي مديني وارو کوڙ آ، ڇو ٻين جي در ڏي نهاريان، ڇو ٻين جي در ڏي نهاريان. ڏاهري ادريس آ تو در دلربا، با ادب جهولي جهلي تو تي سلام. يا چئو هاڻي ڪي پيا ڪن سائين، ڪي پيا ڪن سامهون، سامهون ڪي پيا ڪن. پوء ٻيهر نه چوندؤ نه ته مولوي صاحب تقرير نه ٿو ڪري. تقرير ڪبي ته دل پذير ڪبي، تقرير ڪبي ته دل کولي ڪبي، يار ڳولي ڪبي، دشمن کي رولي ڪبي. ڏاهري ادريس تو در دلربا، با ادب جهولي جهلي تو تي سلام. چئو يا حسين بن علي تو تي سلام، شير حق شير جلي تو تي سلام. الله منهنجو چوڻ توهان جو ٻڌڻ قبول ڪري، وڌيڪ توهان کي پريشان نه ڪيان، نه ته منهنجي جوت جواني موٽي پئي، ڇو ته مديني واري جي نگاهه پوي پئي، پوي پئي. سنا هي رهتي هين آقا فقط مديني ۾. چوندا آهن سائين مديني ۾ آ. اسد الله ويهه. سنا هي رهتي هين آقا فقط مديني ۾. ڪهان؟ سنا هي رهتي هين آقا فقط مديني ۾. غلط هي. رڳي مديني ۾ نه چڙ. غلط هي. رڳي نه. سنا هي رهتي هين آقا فقط مديني ۾. غلط هي. رهتي هين وو عاشقون ڪي سيني ۾. واه منهنجا سهڻا ڀٽائي چٿو اکين ۾ ٿي وي. اکين ۾ ٿي ويهه ته واريان ڍڪيان. سنا اکين ۾ پوري ڇڏيان لڪائي ڇڏيان. فرمائي ٿو اکين ۾ ٿي ويهه ته واريان.